الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد۔ اے واجہ جستا ایں کہ آئی سئے گاڑی ہستیں، آئی استعمال آیاں، آئی زر نی، قربانی کنگ آئی سر چونے؟ واجہ عزیزاں، اے جستا اگاں دگہ جاگہے بکن مردم، اے باور نہ کنن کہ سئے گاڑی مالک بی اور زر مہ بی۔ بلے اے امکان مئے ملکا ہستیں۔ اور دومی اشیں کہ مردم قربانی واسطہ سستی و کاہلی مکن۔ پرچی کہ ما بازیں زرے دگہ چیزاں بغیر از ضرورت مثلاً خرچ کنیں۔ پکنکے بھی خرچ کنیں مثلاً، پسے بھی ما دینیں، دگہ چیزاں توکا دیں، بلے قربانی باری کہ گوشی منا زر نیست۔ چو مہ بیت، اللہ جل جلالہ گندگا ایں اور اللہ دلانی حالا زانت۔ اور انسان دل صدق، نیت، ارادہ بکاں اور کوشش بکاں اور اشی کہ عبادت عظیم، اسلام دین شعیرے بسمجھت و بکنتے، اللہ تعالی توفیق دا۔ اور آئی اگہ نبی ہوں، آئی ہمیں نیت اجر و ثواب رسیت۔ بل لہتے مردم نہ نیت ہستیں اور نہ ارادہ، یعنی کوشش ہستیں، تو اے وڑیں مردم ثواباں چہ محروم بیت۔ تو قربانی عظیم یک عبادتے۔ اللہ جل جلالہ گوشی، فصل لربک وانحر۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، نماز بوان و قربانی بکن۔ اور ہمیں پیما اللہ تعالی قربانی ذکر قرآن مجید تہا کتا، یہ احکام بیان کتگا کہ بسم اللہ بوانت، بسم اللہ چیز سر نوانے قربانی آئیے جائز نہ بیت۔ اور ہمیں ڈولا دگہ نبی صلی اللہ علیہ وسلم احکام بیان کتن قربانی تفصیلا۔ کجام قربانی جان آئی عیب داریں بیت، کجام نہ بیت۔ تو ای یعنی مہم عبادتے، ای تفصیل ہا، ای احکام ہا، دین شریعت گوشتگاں، مردم کوشش بکن شو واسطہ۔ البتہ آئی کہ نیست و غریبی، آئی سرا فرض واجب نہیں۔ ہنی اگاں اے واجہ آئی سستی نہ کتگ و آئی گاڑی ہست مثلاً سئے، بلے گاڑی، اشکیں گاڑیاں کار نیستیں، مثلاً مئے علاقہ توکا بیت کن، بلے دگہ علاقہ آئی اگاں اے جستا بکن، یکے باور نہ کناں۔ بلے مئے کرا بیت کن کہ گاڑی یکے دو گاڑی زرتا، سئے گاڑی، اور نے کار نیستیں اور آئی زر ہم نیستیں۔ اور یک مردمے آ کہ ہما ضروری اخراجاتاں تے ہمے کشی، ہما کہ ضروری ہیں، مثلاً ورگ ہے، پوشاک ہے، یہ لوگ ہے، یہ بجلی بل ہے، یہ ہما لوگ بنیادی سامان ہے، چک فیس ہے، اسکول ہے، ضروری چیزاں اشاں بکشی اور دگہ چی سامان کہ آئی استعمال بیگا ہیں، آئی سرا ضروری نہیں کہ اشاں بہا بکن اور آئی خرچ اگاں نیست ہیں قربانی ہے، اور آئی سرا قربانی نیست ہیں، آئی قربانی پر نیست۔ اے مردم کہ آئی گاڑی ہستیں و بلے آئی زر نیست، ایریں اور پتی لاپا انی پہ مشکل توکا ایں، یا کہ مثلاً وامدار ایں، گاڑی ءَ چہ باوجود ہما ضروری چیزاں وامدار ایں، ایڑے مردم سرا قربانی نیست ایں، قربانی پر نہ بیت۔ اگاں واقعی حقیقتا، پرچے کہ اللہ تعالی زانت کہ حقیقتا آئی ہست و کیا نیست ایں، و اللہ تعالی نیت پدا انسان اجر و ثواب دنت۔ والله أعلم۔ صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔